کوئٹہ ءَ حکومت بلوچستان ءَ وحید کالونی ویل ءِ سرا کاروائی کنان ءَ سروزیر اور جنرل ایڈمنسٹریشن ڈپارٹمنٹ ءِ انڈر سیکرٹری آفتاب جبل ءُ ڈرائیور مسعود احمد معطل کتگ۔ معاون وزیر اعلیٰ شاہد رند ءِ ردا سروزیر بلوچستان سرفراز بگٹی ءِ کڈنی ءِ سرا دوئیں افسران ءِ معطلی ءِ جارانک شنگ کنگ بیتگ، جبکہ آنی ہلاپ محکمانہ کاروائی باقاعدہ بندات کنگ بیتگ۔ سول ہسپتال کوئٹہ ءَ لیڈی ڈاکٹر ماہ نور ناصر ءِ سرا بیوکیں تیزاب ارش ءِ ہلاپ ینگ ڈاکٹرز ایسوسی ایشن بلوچستان ءِ نیمگ ءَ چہ زہرشانی برجاہ ایں۔ تیوگیں صوبہ ءِ سرکاری ہسپتال، او پی ڈیز ءُ الیکٹو سروسز معطل۔ کوئٹہ ءَ تیزاب گردی ءِ افسوسناک ویل ءَ ڈاکٹر ماہ نور ءِ رکینوکیں ورنا عبدالرزاق ویل ءِ تفصیلات بیان کت کاں۔ عبدالرزاق ءِ ردا آ وہدا وارڈ ءِ نزیک ءَ موجود بیتگ، ڈاکٹر ءَ کوکار سلوات کتا۔ آئی ءِ ردا اثرمندیں ڈاکٹر سک ءُ آئی ءِ جاور نگیگ بوتگ، چرشی ءَ آئی ءَ زوت وتی کوٹا گوں چیر داتگ ءُ بچینگ ءِ کوشش کتا۔ کراچی، ضلع ملیر ءِ دمگ صدیق گوٹھ ءَ فیفا ورلڈ کپ 2026 ءِ حوالے ءَ چہ جنون برجاہیں۔ دمگی ورنا شائقین فٹبال ءَ تیوگیں دمگ ءَ جتائیں ملکانی جھنڈا، بینر ءُ عالمی شہرت یافتہ فٹبالر ءِ عکساں گوں سجائینتگ۔ بازیں وہد گوزگا ابید بھاگا ساپیں آپ ءِ فراہمی ءِ جیڑہ گیش ءُ گیوار نہ بیتا، چوشکہ ہور نہ بیگ ءِ سبب ءَ تالاب ہم ہشکاں۔ دمگ کربلا ءِ ندارگ پیش دارگ ءَ۔ ناوشاہ مجوزہ بائی پاس روڈ ءِ نوکاری ہلاپ کاشتکار ءَ زہرشانی درشان کتا۔ زہرشانی کنوکاں منصوبہ ءِ ہلاپ نعرہ اوگام جتگ۔ کاشتکارانی گوشگ ایں کہ بائی پاس روڈ ءِ نوکاری ءَ چہ زرعی زمین اثرمند بی، آہاں معاشی نقصان ءِ دیمپانی کنگ کپی۔ چوشکہ زہرشانی کنوکاں لوٹ کتا منصوبہ ءِ روٹ ءِ سرا نظرثانی کنگ بہ بی ءُ دہکانانی تحفظات دیر کنگ بہ باں۔ ملک ءِ ایدگہ شہرانی وڑا صحبت پور ءَ ہم ترندیں گرم ءَ چہ لو چلگ ءَ ایں، چوشکہ ترندیں گرم ءِ سبب ءَ مہلوک لوگ ءِ تہا محصور آں۔ اے ردا ترندیں گرم ءَ بازیں مہلوک لڈ ءُ بار کنگ ءَ ہم لاچار بوتگ۔ امریکی صدر ٹرمپ ءَ اسرائیل ءِ مزن وزیر بنجامن نتن یاہو ءِ ارش بند کنگ ءِ ہبر ءَ پد اسرائیل لشکر لبنان ءِ شہر ٹائر ءِ سرا نوکیں ارشانی تہا ہشت مردم بیران بوتگ۔ رپورٹ ءِ ردا اسرائیل لشکر آپریشن زوراکی ءَ چہ کشگ ءِ پرمان ءَ پد کنگ بوتگ۔ نوکیں ارش شہر ءِ یک گنجان آبادی ءِ تہا کنگ بوتگ۔ شہید آیت اللہ خامنہ ای ءِ نماز جنازہ دفن کنگ ءِ گڈی وہد انگت ءَ ٹہینگ نہ بیتا۔ ایجنسی ءِ گوشگ ایں سیادی داروکیں ہیڈ کوارٹر شہید آیت اللہ خامنہ ای ءِ جنازہ، نماز جنازہ ءِ تفصیل سرکاری رنگ ءَ جار جناں۔ کوئٹہ ءِ دمگ وحدت کالونی ءِ سرکاری ملازم محمد آصف ءِ نیمگ ءَ چہ وتی لوگی ءُ چکاں ہوار مبینہ کوش ءُ خودکشی ءِ ویل ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ مقدمہ متوفی برات ظریف خان ءِ مدعیت ءَ درج کنگ بیتگ۔ اے تہا محمد آصف ءِ وتکشی ءَ چہ پیسر ریکارڈ بوتگیں ویڈیو ءِ ہاسیں شواہد ہوار کنگ بوتگ۔ شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوشتگ، پاکستان ءُ چین ءِ دوستی 75می سال دارگ بوگ ءَ ایں، اے موہ مئے واستہ وشی ءِ گپے۔ پاکستان ءُ چین ءِ مھکمیں سیادیانی چکاس گوستگ ءَ۔ پاکستان ءِ سروک گوں چین ءِ مھکمیں سیادیانی سرا بھیسہ ایر کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ لین بار ءُ بانگ کنوکیں کمپنیانی نجکاری عمل تیز کنگ ءِ کڈن داتگ۔ مزن وزیر ءَ ڈسکوز ءِ نجکاری بابت ءَ چار ءُ ٹپاسی دیوان ءَ تران کنان ءَ گوشتگ، خسارہ ءِ آماچیں ریاستی ملکیتی ادارہ ءِ نجکاری مئے اولی ترجیح۔ تیزاب گردی ءِ گیش بیوکیں ویلانی گرودار ءِ واستہ قومی اسمبلی ءَ کرمنل لا ترمیمی بل 2026 جم کنگ بوتگ۔ نوابزادہ میر جمال خان رئیسانی نیمگ ءَ چہ پیش کتگیں بل ءَ مجرمانی واستہ موجودہ سزا گوں سزائے موت شامل کنگ ءِ تجویز دیگ بوتگ۔ مالی سال 2026 ءُ 27 ءِ وفاقی بجٹ 12 جون ءَ راجی اسمبلی ءَ پیش کنگ بیت۔ راجی اسمبلی بجٹ دیوان باندا سہب ءَ 5 بجا لوٹ کنگ بوتگ۔ وہدے سینیٹ ءِ دیوان ہم باندا روچ ءَ 4 بجا لوٹ کنگ بیتگ۔ حکومت سندھ ءَ ٹرانسپورٹرز ءَ سہولت فراہم کنگ ءِ واستہ نیو سبزی منڈی ءَ ہاسیں ون ونڈو فیسلیٹیشن ڈیسک جوڑ کنگ ءِ فیصلہ کتگ۔ محکمہ ٹرانسپورٹ ءُ ماس ٹرانزٹ دیوان ءَ صوبائی وزیر ٹرانسپورٹ شرجیل انعام میمن ءَ ہم تران کتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، دمگی سرکار سرجم ءَ وت واک ءُ اختیار دیگ بہ باں، بنجاہی بجٹ کراچی ءِ بنکی جیڑہ، ہاس کر آپ، ٹرانسپورٹ، روزگار ءِ واستہ گامگیج زورگ بہ بیت۔ کراچی ءَ پریس کانفرنس ءَ تران کنان ءَ حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ 4S3 ءُ ماس ٹرانزٹ منصوبہ ءِ واستہ زوت فنڈ دیگ بہ بیت۔ جان سلامتی ءِ بنجاہی وزیر مصطفی کمال ءَ گوشتگ، ما مارگ ءَ ایں کہ ہربل درمان اے وہد ءِ ضرورت ایں۔ کمیں ہفتگانی نیام ءَ ہربل ءِ بابت ءَ ڈریپ ءِ گورا ریگولیشن بنت۔ اسلام آباد ءَ سیمینار ءَ تران کنان ءَ مصطفی کمال ءَ گوشتگ، ہربل ءِ بابت ءَ قانون ءُ ریگولیشن نیست۔ اقوام متحدہ ءِ سلامتی کونسل دیوان ءَ تران کنان ءَ پاکستان ءِ مستقل مندوب عاصم افتخار احمد ءَ گوشتگ، پاکستان ناشرکاری ارشاں سرا بے توار نہ بیت۔ سلامتی ءُ مہلوک ءِ تحفظ ءِ واستہ حق ءِ دفاع ءِ واستہ کاروائی کنت۔ وزیر خوراک سندھ محبوب الزمان ءِ گوشگ اِنت کہ صوبہ ءَ گندم کمی نہ اِنت، مہلوک گرانیں نہاد ءَ آرت بہا زورگ ءَ مجبور اِنت۔ دیوان ءِ سروکی کنان ءَ آئی ءَ گوشتگ کہ سروزیر مراد علی شاہ ءَ گندم ءِ ذخائر ءِ سرجم ءَ رپورٹ لوٹ کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا تیوگیں سندھ ءَ ترندیں گرم ءِ لہر برقرار اِنت کہ کمیں روچ دم موسم گرم ءُ ہشک بیت۔ صوبہ ءِ جتائیں شہر درجہ حرارت معمول ءَ چہ گیش ریکارڈ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ وحدت کالونی ءَ آصف نامیں مردمے مبینہ وت کشی، پنچ مردمانی کوش ءِ دلپدردیں ویل ءِ نوٹس سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ زرتگ۔ بلوچستان ءِ سروزیر ءِ ہاسیں کمکار شاہد رند ءِ ردا سروزیر ءِ کڈنی ءِ سرا ویل ءِ پلگاری پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ وت کشی ءَ پیسر ریکارڈ کتگیں ویڈیو بیان ءِ درچ ءَ دو شکی کارندہ دستگیر کنگ بیتگ اَنت۔ Chief of defence forces field marshal Asim منیر لبنانی آرمی چیف جنرل روڈولف ہیکل ءَ گوں گند ءُ نند کتگ۔ اے نیام ءَ باہمی دلچسپی ءِ امور ءِ سرا گپ تران بیتگ۔ I S P R ءِ ردا لبنان ءِ آرمی چیف جنرل روڈولف ہیلک ءَ جی ایچ کیو ءَ سر بوگ ءَ پد آئی ءَ را سلاہ بندیں فوج ءِ نیمگ ءَ چہ گارڈ آف آنر پیش کنگ بوتگ۔ گند ءُ نند ءَ دمگی ایمنی ءِ دیمروی، دفاعی کمک، دو نیمگی عسکری سیادی گیش کنگ ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ چمن ءِ دمگ جنگل بازار تیرگواری ویل ءَ عوامی نیشنل پارٹی ءِ ضلعی سیکرٹری اطلاعات دولت خان اچکزئی بیران، جبکہ سے مردم ٹپی۔ پولیس ءِ ردا ویل ءَ پد لاش ءُ ٹپی مردم ہسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پولیس ءَ ویل ءِ گیشیں تحقیقات بندات کتگ۔ کوئٹہ ءَ گڈز ءُ پبلک ٹرانسپورٹرز ءُ تاجراں ہوار پریس کانفرنس کنان ءَ گوشتگ، بلوچستان ءِ مزن دگانی سرا سیکیورٹی جاورحال نگیگ اَنت۔ صدر چیمبرز آف کامرس ایوب مریانی ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءِ درستیں مزن دگ غیر محفوظ اَنت۔ ہمک روچ معدنیات ءِ پریں ٹرک سوچگ بیگ ءَ اَنت، چرشی ءَ بیپاری چست ءُ ایر اثرمند اِنت۔ کندکوٹ ءَ انٹیلیجنس بیسڈ آپریشن ءَ پولیس ءَ جرائم پیشہ عناصر ءِ ہلاپ کاروائی ءَ مطلوب ملزم ہلاک کنگ ءِ دعوی کتگ۔ دو نیمگی تیرگواری ءَ ملگزار عرف ملو بلکانی بیران بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ ہلاک ملزم معصوم چک مزمل گل حسن پنور ءِ کوش، پولیس اہلکار محمود لاشاری ءِ کوش، اغوا برائے تاوان، ڈنگی، بھتہ خوری، دگہ سنگین مقدمہاں مطلوب بوتگ۔ پاکستان نیشنل پارٹی ضلع کیچ ءَ وتی تنظیمی باڈی ءَ سرنو تشکیل دیان نوکیں آرگنائزنگ ٹیم ءِ جار جتگ۔ پارٹی مرکز سر سید احسن شاہ ءِ چیردستی ءَ جنرل باڈی دیوان فیصلہ کنگ بوتگ۔ ضلع کیچ ءُ تربت ءَ ہوار درستیں دمگانی تنظیمی ڈھانچہ گیش بحال جوڑ کنگ بیت۔ جیکب آباد تھانہ گڑھی کیرو ءِ حد ءُ بند ءَ واقع کوچگ دلی جان بلیدی ءَ چہ یک زالبولے ءِ لاش دست کپتگ۔ پولیس ءِ ردا متوفی ءِ پجار امیران بلیدی ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ پولیس ءِ گوشگ اِنت کہ بنداتی تحقیقات ءِ ردا زالبول ءَ لوگی جیڑہ ءِ سبب ءَ وت ءَ وت ہلاس کتگ۔ کشمور ءِ دمگ بخشاپور ءَ ناشناسیں ملزمانی مبینہ ارش ءَ زالبولے بیران۔ پولیس ءِ ردا بخشاپور تھانہ ءِ حد ءُ بند ءَ شپ ءِ وہد ءَ ناشناسیں مردم ماں یک لوگ ءَ داخل بوتگ۔ تیز دھال ءَ گوں ورنا ءِ سرا ارش کتگ۔ ملزمان ویل ءَ پد فرار بوتگ۔ ہال رسگ ءَ گوں پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ۔ لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ سانگھڑ ءَ آپ ءِ کمی ءِ سبب ءَ کاشتکار ساری ءَ چہ جیڑہانی آماچ بیتگ ءُ مٹھڑا ءُ کینال ءَ درآیوکیں بگٹی مائنر ءِ گاؤں نصیر خان ءِ نزیک ءَ 10 چہ 15 فٹ شگ آپ کپتگ۔ چرشی ءِ آسرا مزنیں کچ ءَ آپ ضائع بیتگ۔ نزیکیں زرعی اراضی متاثر بیتگ ءُ دمگی کاشتکارانی گوشگ اِنت نہرانی بروقت مرمت ءُ مناسب نگرانی نہ بیگ ءِ سبب ءَ چشیں ویل پیش کاینت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ گرم اِنت، جبکہ جتائیں دمگاں درجہ حرارت معمول ءَ چہ 4 ءَ بگر 6 ڈگری سینٹی گریڈ گیش بیگ ءِ پیشگوشی کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا سبی، تربت، پنجگور، ڈیرہ بگٹی، کوہلو، بارکھان ءُ نصیر آباد ءَ ہوار باز ضلعاں ہیٹ ویو ءِ وڑیں جاور اَنت۔ سبی ءَ درجہ حرارت 49 ڈگری سینٹی گریڈ، نوکنڈی ءَ 46، ژوب ءَ 39 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔